اے وہاب کی دتے چارج، فون لاسی کیاں کہ ساڑی بجلی خراب ہوئی ہے۔ جوس چائی کندے۔ اور ہن بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ اج اک نئے ولاگ نال حاضر ہوئے ہیں۔ امید کرنے ہاں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند ایسی۔ ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ اور امید کرنے ہاں کہ تساں اج نا ساڑا ولاگ پسند ایسی اور ساڑے نال رہسو۔ اور ہن تساں ساڑا پورا ولاگ تکنا اور ساڑے نال رہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 9 نا ٹائم ہوئی گیا اور اج لگنا جھڑ ہے، دھپ شپ کونی، لیکن سردی اتنی کونی، ٹھیک ہے موسم۔ اور اے امی روٹی پکائی رہے ہن، اساں لیٹ اٹھے اج، تے ہن چاہ پیساں اساں۔ تے اگ بالی اس نے، کولے بنتے ہن، کولے بئی تے سیکنے پے ہاں۔ اور اے تک ساڑی چاہ تیار ہے، لیکن خالی گرم کرنے پے ہاں کیونکہ اساں لیٹ اٹھے ہیں اور ٹھڈی ہوئی گئی ہے۔ اور دو دیہاڑے گئے ساڑی بجلی بھی خراب ہے، اے بھی رولا۔ چاہ گرم ہوئی گئی ہے اور ہن چاہ پاساں۔ اے گرمو گرم چاہ، صبح نا ناشتہ۔ اے تک بے جی ہور وی چاہ پی رہے ہن۔ اج بے جی کپ بڑا بھریا نے۔ اج بھر لگیا۔ اور اے پانی گرم کری رہے ہیں کیونکہ ساڑی بجلی دو دیہاڑے ہوئی گئی خراب ہے اور اساں مسئلہ بنتے ہیں۔ آن لائن خراب کوئی نہیں۔ فیوز بے جی گیا نا، تو فیوز کل پوایا نے تو اک واری پھر سڑی گئی ہے۔ ہاں۔ ہن کوئی نہیں بوانا۔ اے رولا وے۔ تے راتی ساڑی بے جی ہوراں نی بیٹری لو ہوئی گئی سی، ہاں بے جی۔ بیٹری نہ نہیں لائی کوئی۔ اے رولا، ہاں۔ رات گیا نا پھر یو پی ایس۔ باقی اور جھڑ وی۔ پھر یو پی ایس کیا کرے، دو دیہاڑے جڑا نا بچارا چلنا رہیا۔ اج جھڑ ہے۔ اور ایسا ہن بہاری لاساں۔ اج زینب بڑا سبق پڑھی رہی ہے۔ اج چھٹی آ نا؟ بڑا سبق پڑھی رہے ہو؟ صحیح۔ کدوں ہی؟ کتابیں پر نہ لکھنا۔ وہاب جا یارا، فون چارج لائی ابو نے گھر۔ اے وہاب کی تکو دیساں لیڈ، اے جڑا کیمرہ، اس نے چ وی کوئی بیٹری لو ہی ہے۔ اس کی دوئی ملائکہ ہی ہے، دئی جاسی، ٹھیک ہے۔ اے وی گھنی جا بڑا فون وی۔ اے وہاب کی دتے چارج، فون لاسی کیاں کہ ساڑی بجلی خراب ہوئی ہے۔ کوئی ٹھیک ہوسی بجلی، چانس ہے؟ کیا پتا؟ مشکل ہی ہے۔ مشکل ہی ہے۔ تے اے وہاب کی دیساں فون دوئے۔ زینب آئی کی ہے؟ کنی آندے نی؟ اج زینب کلی گئی سی بنے گھر، ڈر لگا ہی کونی؟ صحیح؟ اساں نی بجلی ٹھیک ہوئی گئی الحمدللہ۔ اج اے نا کافی زیادہ کپڑے بنتے ہیں، ہن انہاں کی دھوساں، کیونکہ ہسپتال کھڑے سن کمبل، تے میں آکھیا انہاں کی ہن تاری چھوڑیے۔ اے تک باقی کم مکایا، ہن اے تک ہن اتنے کپڑے ہن، اے ہن دھوساں۔ اے موٹر نا گرمو گرم پانی آئی رہیا، اے زبردست ہے سسٹم۔ اے ہن اے دھوساں کپڑے۔ باقی تکو نا ساڑی بجلی ٹھیک ہوئی ہے اور اے کپڑیاں نی لین لگی گئی ہے۔ عوام گرم گرم پانی آئی رہیا اور دھوئی رہے۔ اے تک کترا مکس کیتا اور ہن باساں اے بکری کی۔ مسے بکری کڈی ہے اور ماشاءاللہ دھپ زبردست نکلی آئی ہے۔ اے نعمان کی کول بالیا کہ بکری ڈولے نا۔ ڈولیا اس کونی؟ صحیح بنے۔ اساں دکاناں جساں ڈولی چھوڑسی۔ اے آنا دکاناں پہ جلو۔ میں اس کی ہے پہلو بہت حد تک ہے۔ بکری کتاوا بایا تے ڈولی چھوڑسی۔ بیسے یا جلاں؟ چل فیر اچھ آدھی چیز دے کنا۔ اج دعا کدھر ای؟ تے ابا تساں نا کدھر گیا؟ ہیں؟ صحیح۔ ابے کی یاد کرنے ہو کونی؟ کونی؟ بجے ابا آئی رہیا تساں نا؟ میں بجے آئی رہیا۔ کیا لونی ہو نکیو؟ ہیں؟ کچھ نہیں۔ بتھوا؟ بادام لونے۔ بادام کنکے وی یرا کتھوں آئے؟ صحیح۔ جھوٹیا۔ ایسا ہن دکان کھول سو۔ جھوٹ نہ مارا کر۔ کون لونا سی؟ یار، دودھ تو ختم ہویا۔ اج گڈی آئی جاسی۔ ہن کیا کنسے؟ کوکو مو بڑے جولے نی۔ اے جلیا اپنے گھر، سب بند کری اپنے گھر۔ اور اے پٹھانیاں کنکے چوں می لگنا بتھوا چنیاں۔ اے کیا لیٹ پانی پلان لگے ہو؟ اور ساڑی بجلی خراب سی، اس نی وجہ تو ہن موٹر لگی ہے تے پانی شانی پلانے پین مالا گئی۔ اے میں تے واب دوئے تیار ہوئی گئے، اساں جلے آں، ساڑا روٹ ہے۔ واب تیار؟ جلیے؟ اے اساں جلساں۔ اے لاؤ نا پہلو، اے چولہا ہی۔ کیا؟ چولہا ٹھیک کرنے واسطے دیسوں۔ صحیح کری لا پر کرس۔ چولہا وغیرہ آج پورا ہی نہ ہوئی جائے۔ نہ، نہ یار، اے کم نہیں۔ نہیں تو پچھا لپڑی کنا۔ باقی ساڑے سفر نا آغاز ہوئی گیا اور اساں دوئے جائی رہے ہاں۔ اج موسم سیٹ ہے واب۔ ہن موسم ٹھیک ہے، ہن ہوا چلنی ہے تے مطلب چنگی لگنی ہے۔ واب کیا کیتا سی اے؟ بچی گیا۔ ہن تک کی آرام نال۔ سمجھ نہیں لگی، اے کہ اڈری جانے والا۔ کہ اساں بینکے چ آئی گئے آں، اتھوں پیسے کڈھاساں کیونکہ پارسل آیا سی اور ریسیو کرنا سی۔ اور واب تیار ہے۔ اج اساں اے چولہا نال آندے آ، اے دینا ویسا۔ واب چلیے ہن پہلو، اے دئی کی نہیں آنا۔ اے تک واب جائی رہیا اگے اگے۔ اور ہن جلساں اپر، اتھوں کوئی تکساں۔ باقی آ ساڑے دو ترے کم رہی گئے، اور جھڑ پینا پیا تگڑا، بارش ہوسی۔ کیا خیال ہے؟ جتھوں کنساں نسوار بھائی جی نا واسطے۔ اتھوں کنساں جوس۔ جوس چائی کندے۔ اور ہن تو پار اس سامنے ہن کنساں بریانی، تے پھر پارسل ریسیو کرساں تے پھر جساں گھر۔ اور اتھوں ہن کنساں آفس چوں پارسل ہے۔ اے تک اساں پارسل ریسیو کری کندا۔ اور وہاب انتظار کری رہیا۔ وہاب جلیا؟ بس سارے کم ختم۔ ہن جساں جی گھر اساں۔ فائنلی اساں اے گھر کول پہنچی گئے۔ ہاں، وہاب ڈڈیال نا سفر کیا رہیا ہی؟ چنگا رہیا۔ سردی ہے کونی؟ سردی کونی؟ اے ساڑی انجلی بدھی ہے۔ ریجولس۔ ہیں؟ راہ پھر روڈ تے ساڑی ماشاءاللہ ہے۔ ماشاءاللہ الکریم، road is very nice. اے سپر ہے نا، سپر، سپر۔ سپر ہٹ روڈ۔ سائیکل بھی بس کری ہے۔ بس جی، ساڑی روڈ ہی ماشاءاللہ۔ فائنلی اساں آئی گئے واپس، ہن آکڑیاں اس طرح بھننا چاہیے نا۔ لانگ ڈرائیو گئے اسی جنا۔ یہ لانگ بھی سی کیا؟ گھنٹہ 3 لگے، 4۔ صحیح۔ اے تک کٹاراں نہائی رہیاں، آنے ہونے ن۔ اے کاں یا کٹاراں نہان تے بارش ہونی ہے، مطلب بارش ہوئے۔ اور اے آلو جلن گھر پکاساں اج۔ اے پارسل ریسیو کیتے سن، میں چلو اپنے بھیناں بھراواں کی دسنے آں نالو نال۔ اے توکل نے سوٹ ہن اور اے بن سید کھدر نے۔ اے ریڈی میڈ سلائی کیتے نون، اے بھیجساں۔ اے تک ساڑی ہانڈی تیار ہوئی رہی ہے، آلو مٹر۔ اور نال ہی بیٹھے ہاں۔ ہن اگ سیکنے نا دل کونی کرنا، کیونکہ موسم چینج ہونا چاہنا۔ تے اے ساڑی ہانڈی پکی رہی ہے۔ اور ہن دیو اساں کی اجازت نال ہی۔ امید کرنے آں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند آیا ہوسی۔ انشاءاللہ کل اک نئے ولاگ نال ملاقات ہوسی۔ ہن دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔